ورگی رحمتنا سمرا لویا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا ہو ورگی رحمتنا سمرا لویا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا مبارک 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 ورگی رحمتنا سمرا لویا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا خوشالا دل ڈیرا بچائی فارغی گی رفیع اللہ صاحب نن پخبل بچی نازی گی رفیع اللہ صاحب نن پخبل بچی نازی گی وی خوشال ٹول خاندان دے خوشال ٹول خاندان دے خوشال ٹول خاندان دے نن پی جوڑا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا ورگی رحمتنا سمرا لویا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا حیات المسلمین کاری للروخانا پھٹکی ور پسارگی آرغی عالمانا پھٹکی ور پسارگی آرغی عالمانا او پٹکی ور پسارگی آرغی عالمانا مولانا شیر بہادر سے مولانا شیر بہادر سے مولانا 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 شیر بہادر سے ساسو دا غالوی خواری دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا ورگی رحمتنا سمرا لویا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا اسد اللہ خوشال دے نن روری فارغی گی ماشاءاللہ دیر خوشحال دے اعجاز اللہ اکرام اللہ نن ڈر خوشالی گی اعجاز اللہ اکرام اللہ نن ڈر خوشالی گی نن خویندے پری خوشالا ہو نن خویندے پری خوشالا دے پاکور کے رنگینی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا ورگی رحمتنا سمرا لویا خوشالی دا مولانا ضیاء اللہ صاحب نن دستر بندی دا ورگی رحمتنا عبید الرحمن حاجی سیفوائی ډیر دی مبارک شاه بچیا ټول ژوندونه دی ډکله برکت شاه هو عاتق عاجز نن تا تا عاتق عاجز نن تا تا
عاتق عاجز نلتاتا هو عاتق عاجز نلتاتا هم بمنا تبريكي دا مولانا زياب الله صاحبنا السادستر بلديدا وريقي رحمتنا مبارك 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 ختم بخاري مبارك